دلبر تنهنجو خط مليو آهي، جنهن کي کولي پڙهڻ کان پوء آئون ماضيء ڏانهن ائين موٽي آئي آهيان، جيئن وطن وسڻ تي اوٺو وڳ واپس ورندو آهي. جيئن اٺڻ جهوڪ تان ايندي به جهيرائيندي آهي ۽ ويندي به جهيرائيندي آهي، ائين پرديسڻي ڌيئون به اباڻن ڪکن کان وڇڙندي به آسوڙا هاري پوء نڪرنديون آيون ۽ واپس موٽندي به لڙڪ لاڙي پوء ملنديون آيون. دلبر تون چوين ٿو ته سڀ ڪجهه بدلجي چڪو آهي. اڙي چريا جتي رڌجندو آهي اتي ڏجندو به آهي. معلوم اٿئي ڀيڙا ٻه ٺڪر ٺسڪي ٺڙڪو به ڪندا آهن. مٺا چوڻي ٻڌي هوندئي ته وڻ وڻ تان ۽ ماڻهو ماڻهو تان پوندو آهي سو انسان به انسان جو کاڄ آهي جانور جو نه. خطا ڪرڻ ۽ معافي وٺڻ به انسان جو ڪم آهي شيطان جو نه. چوين ٿو ننڍا ٻار وڏا ٿي ويا آهن. مٺا پنهنجي هٿن جا پوکيل وڻ ئي وڏا ٿي ويا هوندا. هي ته انساني وجود آهن، اهي ڪيئن نه وڏا ٿيا هوندا. دلبر هڪ بي اولاد ماء اولاد لاء ائين تڙپندي آهي، جيئن جون جي ڇتي لک ۾ پکي پاڻيء لاء تڙپندا آهن. عورت پنهنجي خدا مثل خاوند کان به ڀلي ڪيتري به باغي ڇو نه هجي، پر هڪ ٻار جي ماء بڻجڻ کان پوء ان جو ار ائين ٽٽي ويندو آهي، جيئن زلزلي جي لهر تي پڪي ديوار ٽٽي پوندي آهي. دلبر هڪ قلمڪار کان لکڻ ڪڏهن به ناهي وسرندو، تون ڪنهن جا خط نٿو پڙهين، ان جو اهو مقصد قطعي نه ڪڍجي ته ڪو لکڻ ڇڏي چڪو آهي. مٺا اها به هڪ حقيقت آهي ته هن بي ادب ڪائنات ۾ ادبي خطن جو قدر ختم ٿي چڪو آهي. هڪ ڪاوش ۾ جيترو مزاحيه لطيفن، تڪراري ڳالهين، گهران ڀڄي ڪورٽ ۾ ڪيل پيار جي پرڻن، غريبن جي نيلاميء تي چاڙهيل عزتن، ملڪي تباهڪارين، لٻيل تشبيهن ۽ شرطي شاعرين جي جيتري اهميت آهي، ايتري قدر ادبي خطن جي خصوصيت ڪٿان آئي؟ دلبر پڪي ڀرت جهڙو ادب لکڻ وارن باذوق سڄڻن جون خوبصورت آڱريون قلم جي سوئيء سان خطن جي رومال ۾ لفظن جون ٽڪون اڄ به ڪڻين ٿيون. پلؤ ۾ ٻڌل پهرينء پيار جي کينڪار جهڙا ادبي خط اڄ به اماڻين ٿيون. جن خطن ۾ مٽيء جي مهڪ، ڀٽائيء جا بيت، سسئي جا سڏ، مارويء جي سڪ، سهڻي جو عشق، مومل جون منتون، پنوارن جون پچارون، اٺن جون قطارون، ڪانگن جون اڏارون، مورن جون پڪارون، واڙيا، چڙا، اڪن جا پڙا، ماڪ جا ڦڙا، اتر جو آرس، واهوندي جون ننڊون، دلبرين جون ادائون، دلين جون صدائون، شام جا پهر، پکين جون ٻوليون، پاڻيارين جون ٽوليون، کوهن جا گس، چمين جا چس، چڪن جا ڌڪ، ٻانهن جا مروٽا، چوڙين جا ٽڪر، حنائي، هٿن جي مهڪ، ڪنوارا ٽهڪ، ڪورا دلا، چيچ ڇلا، ڌنارن جي چانهه، روهيڙن جا گل، ڪونڀٽ جو ٻور، پڪل پيرون، مال جا ولر، ٻارن جون رانديون، اڪن جون ڦلڻيون، زور جون مينديون، شادين جا ڳيچ، رسمن جون پابنديون، ڪوسا لڙڪ، دلين جا وڇوڙا، اداسيون، درد ۽ فراق جهڙو ادب ائين هاريل هوندو آهي، جيئن نئين پرڻيل گهوٽ جي سيج تي عطر هاريل هوندو آهي. دلبر ڪي انگريزي شاعر ته مون ناهن پڙهيا، باقي ٿر جي فوزيه سومرو ٻڌي اٿم، جنهن چيو آهي ته سڀ ڪي پنهنجو محب وڻي ٿو ڪنهن کان پڇي ڪو ڏسي، مون کي منهنجو محب وڻي ٿو. محب سان سرڙو لڳي. رڳو تون نه آهين جيڪو محبوب جو نالو ٻڌڻ سان گلاب جيان ٽڙيو پوين. چريا عاشق دل کي محبوب ائين مٺو هوندو آهي جيئن ماء کي پٽ مٺو هوندو آهي. عشق ۾ رڳو جسماني نفسياتي ڪونهي پر عشق ۾ جانساري جو رت به گردش ڪندو آهي. لازمي ناهي عشق سڄڻ سان ڪجي پر عشق وطن سان به ڪري سگهجي ٿو. حال قربان مال قربان گهوريان لنڊاڻو، فدا ٿئي فقير جو شل رسي نه راڻو، مينهن سهماڻو مناسب نه مينڌرا. دلبر رات کٽندي وڃي پئي، خط وڌندو وڃي پيو، اکيون اوجاڳي جو رڻ جهاڳي سوجاڳي جي بارڊر تي پهتيون آهن. آئون نٿي چاهيان ته منهنجي سرحد جو مالڪ مون کي حد ڪراس ڪرڻ جي ڏوهه ۾ هٿ ڪڙيون هڻي، ان ڪري توکان ڊڪي رات ۾ ئي موڪلايان ٿي. باقي ڳالهيون اڃا به ڳچ آهن، جيڪي خط ۾ ڪبيون ته مچ ڀڙڪي پوندو، ان ڪري وقت تي ڇڏيون ٿا. پنهنجي حياتي جي سفر ۾ ڪا گهڙي اهڙي به ايندي، ڪو پل اهڙو به ايندو، جنهن ۾ ڪو پهرو نه هوندو، ڪا مذهبي بندش نه هوندي، ڪو روڪي نه سگهندو، اڇو ڏينهن هوندو، آئون اونچي ڳاٽ تو وٽ اينديس، لوڪ ڏسندو پيو، ٻار مرڪندا پيا، پکي ٻوليندا پيا، مگر پنهنجي زندگي جي شام هوندي، جواني جو سج پيرائيء ڏانهن رخ ڪري چڪو هوندو، پنهنجي اها عمر هوندي، جنهن ۾ نه سڄڻ کي آسرو هوندو، نه دشمن کي ڊپ هوندو، تنهن ڪري مرڻ جو پروگرام ڪينسل ڪري ان وقت لاء جيئڻو آهي. آئون لطيف جي انهن سٽن کي چپن سان چمي خط کان موڪلايان ٿي. تون پڙهي ڇڏجان، باقي لکين يا نه لکين، اهو تنهنجي روح جو راز منهنجا راڻا، تون لاء رتن، مٺن پيرن جهڙو پيار آئون اها ئي تنهنجي خوشي، ڳالهيون پيٽ ورن ۾ وڌي وڻ ٿيون، پر سي مون نه ڪيون گوشي پرين گڏيا.